سلاملار، عزیز دوستلار. بو جلسه‌ده بیر آیری آشیق هاواسی‌نین آموزشینه باشلاییریق. بو هاوامیز سلیان گؤزلله‌مه‌سی یا کندیمیز آدینا تانینان بیر هاوادیر. بو هاوا شیروان آشیق مکتبیندن بیر هاوادیر. سه‌گاه دستگاهیندادیر. کؤکوموز می‌دیر. منیم سازیمین کؤکو بو هاوادا آست سیملر ردیفینن، آست سیملر بو حالتده کؤکلنه‌جک. اورتا سیملر بو حالتده و اوست سیملر. کئچک هاوانین آموزشینه. اول میزانیمیزی چالیرام، سونرا کئچک آموزشینه. بو چالغیسیدیر. ایندی گؤرک بونو نه حالتده چالدیق. فادا ایکی مضراب راست چپ ووراجاغیق. راست مضرابدان سونرا بیر دنه سل بمولا اشاره وئریریک. سونرا چپ مضراب فادا ووروروق. بو حالتده فا، فا. منتها اول مضرابینین اشاره‌سی وار. آرام دئسک، بو حالتده اولور. فا ووروروق، اشاره وئریریک. سونرا چپی ووروروق. ادامه‌ده بیر ایله یئنیریک، سل پرده‌سینده راستی ووروروق. پس بوراجان اولور فا، فا، سل. فا، فا، سل. ادامه‌ده لا، لا، سل اولاجاق. لا ایکی دنه راست مضرابدیر. ایکینجی بارماقلا چالیریق. هر ایکیسینده ده اوچونجو بارماقلا سی بمولا اشاره وئریریک. بو حالتده. یعنی، راستی ووروروق، بیر دنه اشاره ووروب چکیریک، سونرا یئنه بیر دنه ده راستی ووروروق، بیر دنه اشاره وئریریک.